خیر۔ ننا ایلم علامہ صاحب دنکہ اینو نا ہراکہ ننے، ہراکہ شب برات نا ننے، تو دا نن نا اہمیت نا بارو اٹ گڑاس نم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دنکہ کل آن مست نم دا ہیت ءِ فرمائفرے کہ حضور علیہ الصلوۃ والسلام نا جند مبارک دا نن مبارک نا بارہ ٹی ہراکہ فضائل آتے فرمائفینے، او احادیث مبارکہ ٹی اور قرآن مجید ٹی ہم دا نن مبارک نا کرے ذکر بریک۔ جی۔ اور قرآن مجید ٹی کہ ارے دانا ذکر واضح طور پہ ملک اور دانا ہراکہ فضیلت آکو تو او یقیناً کہ ارے حضور علیہ الصلوۃ والسلام، صحابہ کرام، تابعین رضی اللہ تعالی عنہم اجمعین بے پناہ اور بے حد فرمائفینو۔ جی۔ ہندن اگر کل آن مست نن قرآن مجید ٹی ہرن کہ رب ذوالجلال دا نن ئنا بارو ٹی انت فرمائفینے، تو اللہ تعالیٰ تینا زیبا انگا قرآن مجید ٹی فرمائفے کہ حامیم والکتاب المبین انا انزلناہ فی لیلۃ مبارکہ، کہ قسم ءِ کنے دا کتاب ئنا کہ دا واضح انگا کتاب ای نما کنڈ آ نازل فرمائفیٹ۔ ترجمہ بلکہ اوڑتو اوار تشریح ہم مچہ مچہ بیان کننگ اٹ۔ تو اللہ تعالیٰ دا نن ئنا بارو ٹی فرمائفے کہ ای داٹی انتہائی خیر اور برکت کہ ارے نازل فرمائفینٹ۔ دنکہ رب ذوالجلال قرآن مجید ٹی فرمائفے، انا انزلناہ فی لیلۃ مبارکہ، کہ ای دا مبارک نن ٹی کہ ارے خیر اور برکت نازل فرمائفیٹ۔ تو دنکہ ننے کہ ارے کل آن مست دا قرآن مجید نا آیت مبارکہ اور رب ذوالجلال نا دا فرمان ای ننے بس ءِ کہ اللہ تعالیٰ فرمائفے کہ دا نن ٹی ای خیر اور برکت تے نازل فرمائفیٹ۔ اور ہندن اللہ تعالیٰ مونی ہنداہی سورت مبارکہ ٹی، ہنداہی سپارہ ٹی فرمائفک کہ فیہا یفرق کل امر حکیم، کہ دا نن مبارک ٹی ای کہ ارے تینا خیر انگا امور تے، تینا جوان انگا امور تے ای دا اوفتے ترتیب ایتیوہ۔ تو یقیناً اللہ تعالیٰ نا قرآن مجید کل آن بھلا نن کہ رہبر اور رہنما ءِ۔ ہندن احادیث مبارکہ ٹی ہم دانا انتہائی شرح اور بسط ٹی کہ ارے ذکر بریک، الحمدللہ۔ اسہ جاگہ سے پین مولانا صاحب بریکک جی۔ کہ دا نن ٹی جی۔ خاص کر کہ ارے ہمو چناک کہ ودی مریرہ او ہرا کہ دا دنیا ٹو پائے اوفتا کہ ارے یعنی رزق و روزی اوفتا موت ئنا دا دیک کہ ارے لکھنگرہ۔ جی۔ حالانکہ دا قرآن مجید نا آیت مبارکہ نا اگر نن تفسیر ٹی ہرن تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما امام المفسرین اوفتا لقب ءِ۔ او فرمائفک کہ دا سورہ مبارکہ ٹی کہ ارے کل آن مست کہ ارے داڑے اسہ لفظ اس بسنے حامیم۔ تو حامیم کہ ارے، حالانکہ علماء دا لفظ ئنا بارو ٹی پارہ کہ دا حروف مقطعات اور دانا کہ ارے وضاحت، دانا مطلب اللہ تعالیٰ اور اونا پیارا انگا حبیب علیہ الصلوۃ والسلام آن سوا کس کہ ارے دادے چاننگ کپک کہ دا انت دانا معنی سے، انت مطلب اسے۔ لیکن ولدام بعض مفسرین کرام اور ہموئی مفسرین کرام ہرا کہ حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی رہینگار، تو ہموہی بیان کرینو۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما تفسیر ابن عباس ٹی فرمائفک کہ حامیم آن مراد دادے کہ اللہ تعالیٰ دا فرمائفنگ ٹی ءِ کہ ای کہ ارے ہرا کہ قیامت ان کہ قیامت اسکا اخس کہ امور آک مریرہ، انت کہ کاریم آک مریرہ، ای اوفتے ترتیب تسنٹ۔ حالانکہ ہننگے تو مونی ہی ہنداہی سورت مبارکہ ٹی رب ذوالجلال فرمائفنگ ٹی ءِ کہ ای دا نن ٹی بلکہ کہ ارے امور تے ترتیب عطا فرمائفیوہ۔ اور دانا شروع نا لفظ ٹی ابتداء ٹی دا فرمائفنگ ٹی ءِ کہ اخس کہ قیامت اسکا کاریم آک مروکنو اور مریرہ او مسر ہنار چھٹار اوفتا فیصلہ ای فرمائفینٹ، داسہ مزید فیصلہ فرمائفنگ نا ضرورت اف۔ ہندن بعض کاریم آک بعض ہیت آک ہندنو دنکہ علی نواز صاحب نم فرمائفیرے کہ چناک پیدا مریرہ، اوفتا رزق روزی، اوفتا عمر، اوفتا موت، اوفتا صحت، اوفتا بیماری، کل گڑا اللہ تعالیٰ دا نن ٹی کہ ارے، اللہ تعالیٰ اوفتے ترتیب عطا فرمائفک۔ تو داٹی وضاحت دادے کہ حامیم ٹی ہرا کہ مراد ءِ، یعنی اللہ تعالیٰ اوفتے ترتیب تسنے، تو اوڑا مراد ہمو ترتیب ءِ ہرا کہ رب ذوالجلال نا تینا منشا اور مرضی اسک۔ لیکن ہرا کہ مونی بننگ ٹی ءِ وضاحت، تو اوٹی رب ذوالجلال نا مقصد دادے کہ دا نن آ کنے آن خوابو کہ نم اگر رزق خوارے تو ای نمے رزق ئنا فراوانی ایتیوہ، اگر نم صحت کنے آن خوارے تو ای نمے صحت ایتیوہ۔ او اسک کنا مرضی، داسہ اینو نن کہ ارے دا نما مرضی چلینگک۔ الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ۔